درخت وے، نبو دا درخت، اے ہنجیر دا درخت، اے ݙیہدے پیو، اے نواں ماحول ہے امب دے درخت دا، صحیح ہے۔ اے ہے امرود دا، تے جیڑھا اے ہے، اے ہے نبو دا، صحیح ہے۔ دوستو، اے ہنجیر دا پودا ہے نا۔ توں تکلف کوں وی اخلاص سمجھدیں دوست۔ السلام علیکم دوستو، امید کرنا خیریت نال ہوسو، ٹھیک ودے ہوسو، فٹ ودے ہوسو۔ دوستو، عید دا ݙینہہ گزر ڳئے، تاں اڄ ساݙی تیاری بݨی ہے اپݨے ملیر دے گھر۔ اتھاں جیڑھے ویسوں نا، تہاکوں مزے مزیدار چیزاں ݙکھیسوں، کیونکہ او رادھی پن درخت پودے ٻہوں ہی چنڳے چنڳے، جیویں او رادھی پن ہنجیر دے پودے، نبو دے پودے، اوں توں بعد اپݨا امرود دے پودے۔ تے اڄ ٻہوں ہی مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ تے ولاگ شروع کرݨ کنے پہلے ساکوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو، شیئر وی کر گھنو۔ تے شروع کروں اڄ دا ولاگ۔ تے اساں اڄ اوکوں ٹرائی کرݨ والے ہوں، ہے اردو دے وچ، تے اساں اوکوں ٹرائی کرݨ والے ہوں سرائیکی دے وچ، تاں او وی لازمی سݨسو۔ توں تکلف کوں وی اخلاص سمجھدیں دوست، توں تکلف کوں وی اخلاص سمجھدیں دوست، ہر ہتھ ملاوݨ والا یار نہیں ہوندا۔ تاں ہݨ اساں پڄ ڳیوں اتھائیں بالکل نرسری تے، جیڑھے پودے وغیرہ گھنے ہن، او پھل وی چاتی کھڑے ہن تے تہاکوں ہݨ ݙکھیندوں تے انجوائے کرو۔ دوستو، اے ہنجیر دا پودا ہے نا، تساں ݙیہدے پیو، اے بالکل اے کجھ کچے چاتی کھڑے ہن تے اے ہک پکا جیکوں اساں پٹیے سے، اے بالکل ݙیہدے پیو سو۔ اے او چیز ہے جیندا قرآن پاک دے وچ ذکر آیا ڳئے۔ ماشاءاللہ، تساں کوشش کرو، کوشش کرو، تہاݙے گھر دے وچ ہک ادھ پودا تاں لازمی ہووݨا چاہیدا ہے۔ ایکوں راہو، اے کھاوݨ دی ٻہوں ہی بہترین چیز ہے، اتنا بہترین ہے، تساں آپ اندازہ کر گھنو جیندا قرآن پاک دے وچ ذکر آیا ڳئے۔ تاں ساݙے گھر رادھا پئے، اساں ایکوں انجوائے کریندوں، اساں ایکوں کھاندوں، ماشاءاللہ بہترین ہے، چس آندی ہے کھاوݨ دی وی۔ بالکل تساں اے ݙیہدے پیو ہوسو، اے درخت وے نبو دا درخت، اے ݙیہدے پیو، اے چاتی وی کھڑن، بالکل جیویں او وچ ݙیہدے پیو، او وی کھڑن تے اے چاتی وی کھڑن، اے جیویں اے چھوٹا ہے، اے وی چاتی کھڑے۔ او سو پئے تے اے ہݨ بالکل ہلی نواں ماحول ہے امب دے درخت دا، صحیح ہے۔ اے پودے ہن، اے تھی ڳیا، اے تھی ڳیا، بالکل اے سامݨے کھڑے، اے تھی ڳئے۔ اے ہن امب دے درخت۔ اوں توں بعد اوݙے ہک ہے امرود دا درخت، تہاکوں او وی ݙکھیندوں۔ ہݨ اساں پڄ ڳیوں ݙو درختیں دے درمیان۔ اے ݙو جیڑھا اے ہے، اے ہے امرود دا، تے جیڑھا اے ہے، اے ہے نبو دا۔ سو صحیح ہے، اے امرود دا پودا جیویں نا، اے بالکل ہلی چھوٹے چھوٹے چاتی پئے۔ اے امرود دا پودا ہے، چھوٹے چھوٹے چاتی پئے۔ ایویں ہی بالکل ایندے سامݨے ایکوں ݙیکھسو نا، اے وی نبو دا ہے تے اے جیویں تساں ݙیہدے پیو، اے چھوٹے چھوٹے بالکل اے وی چاتی پئے۔ مطلب ہنیں دی جیڑھی موسم ہے نا، اے ہݨ گرمیں دی موسم ہے، ایویں چھوٹے چھوٹے چاتی پئن تے ہݨ پکسن۔ اے وی پک ویسی، ایݙوں امرود دا درخت ہے، اے وی پک ویسی، جیویں ہنجیر دا درخت ہے، اے وی بالکل اپݨا موسم دے حساب نال چا ہوسی۔ اے ترے چار چیزاں ایہو جہاں ہوندن جیڑھا انہیں دا وقت بالکل نال نال ہوندے، 10 ݙینہہ، 15 ݙینہہ دا فرق ہوندے، زیادہ تر کائنی ہوندا۔ ݙیہدے پیو نا، ساریاں اے چیزاں انہاں ساریاں ہکی جا دے اتے۔ سارے ہکی جا دے۔ امید کرینداں اے تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی، بہترین لڳی ہوسی۔ تے اتھائیں کریندوں ولاگ دا اینڈ۔ تے ویڈیو کوں لائک کر گھنو، شیئر وی کر گھنو، سبسکرائب وی کر گھنو۔ انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔